اسلام عليڪم دوستو، مان هن وقت آهيان شرم الشيخ شهر ۾. هن جو نما بي علائقو آ، تمام زبردست جيئن علائقو آ ۽ مان ڪو آ سو شرم الشيخ جو سڪون ۽ جيڪو هڪڙو ڪمفرٽ زون آهي هن جو خاموشي، ان مان ڏاڍو متاثر ٿيو آهيان. منهنجو خوبصورت بيچن وارن شهرن ۾ ڪافين ۾ وڃڻ ٿيو آهي، جيئن ٿائيلينڊ جو پتايا آهي، انڊونيشيا جو بالي آهي، فلپائن جا الاهي سٺا شهر آهن بيچن وارا ويو آهيان مان. جپان ۾ به آهن الاهي بي سڄو آئيلينڊ تي ٺهيل آهي، يا رشيا ۾ يا الاهين ٻين ملڪن ۾ اهڙو لنڪاوي به آهي ملائيشيا جو، يا ٻيا به ڪافي سارا آهن. پر جيڪا شيء مان هتي فيل ڪئي آهي سڪون جي ليول، يقين ڪيو اها مون کي ڪٿي به ڪونه ٿي نظر اچي. سو تمام خوبصورت آ شهر، هاء ليول جي هڪڙي پيس ۽ ڪمفرٽ آ. وڏي ڳالهه اها آهي ته گهڻي رش ناهي. مان اهڙي موسم ۾ آيو آهيان، وڏو مزي جي ڳالهه اها آهي ته رش کان بچي ويو آهيان. سو سڪون ئي سڪون آ، صفائي آ، انتها ليول جي خاموشي آ، سلو ميوزڪ ڪٿي ڪٿي هلي ٿي پئي. سو ۽ تمام ڪنٽرولڊ سچويشن آ هڪڙي. ميجارٽي تقريبن هتي جيڪي آهن، مصر جو شهر ته لڳي ئي نٿو، ميجارٽي جيڪي آهن اهي گورا آهن. تقريبن 97 98% ماڻهو جيڪي آهن اهي انگريز آهن. ڇا جي ڪري ته انهن کي هي سستو ٿو پئي، اسان جي لاء ته کڻي مهانگو آهي جيڪو آهي سو، پر انگريزن جي لاء هي تمام گهڻو سستو آهي. سو ملڪن ۾ اسان جي ملڪن ۾ هڪڙو رجحان آهي ته اسان جيڪو آهي سو ٿائلينڊ وينداسي، ملائيشيا، دبئي، وڌ ۾ وڌ جنهن جي افورڊنس هوندي پئسي وارا ماڻهو، ته وري اتان وڃي ڪري اهي صرف اتان جي ڳالهه سمجهندا ته صرف اهو ئي آهي. اهو به هوٽل ۽ مخصوص هڪڙي طريقي سان، پنهنجي منهن سان ڪوئي به نه گهمندو، اڪيلو ڪوئي نه هوندو، گروپ ۾ هوندا. هتي مان جيڪا آهي سا ڀلي شيء جيڪا نوٽ ڪئي آهي، هتي الاهي ماڻهو اڪيلا ملن ٿا پيا، اڪيلا ٽوئرسٽ آهن. ڇا هي ته پيسفل آهي تمام گهڻو، ان جي ڪري ڪافي زياده ماڻهن کي ۽ سستو آهي انگريزن جي حساب سان ته انگريز گهڻو ٿو اچي پيو. ۽ وڏي هن جو بارڊر جيڪو آهي سعودي عرب سان صفا گڏ آهي، ويجهو آهي، ڪلاڪ يا ڏيڍ ڪلاڪ جو ڊسٽنس به ناهي سعودي تان. ته سعودي عرب ڏاڍا اچن ٿا، اهي پئسي وارا آهن، انگريزن کان پوء اهي سعودي عرب ٿا اچن پيا. سو انهن جو ڪافي مال انهن کي گهڻو آهي، هتي اچي گهمن ٿا ڦرن ٿا کپائن ٿا. هي ڏسو هي جيڪو آهي سو هڪڙي اوپن هاسپيٽل هتي ٺهيل آهي، گرين هاسپيٽل هن کي چون ٿا پيا. هن ۾ جيڪو آهي سو نئون ڪانسيپٽ آهي، ڏسو توهان چيڪ ڪرن ٿا پيا هاڻي به. شرم انٽرنيشنل هاسپيٽل نه زبردست ڪانسيپٽ آهي هڪڙو. ڊاڪٽر صاحب آهن چيڪ ڪرن ٿا زبردست. ڏسو ليول ڏسو نه شهر جي توهان. جنهن مارڪيٽ آهي هيڏي هڪڙو، اهو توهان کي مان ڏيکايان. ڏسو ڪيڏو زبردست قسم جو مارڪيٽ آهي. توهان کي مزو ايندو هوندو يقينن. هي مان. زبردست. هي مان ڪٽي ڪٽي ڪري ٺاهيان ٿو تڏهن به جيڪو آهي سو بازار کٽي نٿي. ايڏا دڪان زبردست. هڪڙي ڳالهه جي شابس اٿن ته عربي ٻوليء کي هي کنيون بيٺا آهن، عربي ڳالهائين ٿا، پنهنجي ٻوليء مان هٿ نٿا ڪڍن. هاڻي ڏسو هتي به قرآن پاڪ جي تلاوت هلي ٿي پئي. چوڌاري انگريز ٿا گهمن پر هي جيڪي هتان جا لوڪل دڪاندار آهن اهي ڪم از ڪم قرآن سان پنهنجو لاڳاپو برقرار رکيون ويٺا آهن. اها هنن جي ڳالهه مونکي ڏاڍي وڻي آهي. سو هلو ته هاڻي واپس هلون. هلو واپس نڪرون مارڪيٽ مان. هي مان روڪي روڪي ڪري ڪئي آ. مارڪيٽ اندر هي وڏو آ الاهي پر مان ٽڪرن ٽڪرن ۾ ڪئي ته وڊيو نه ته ڊگهي پئي ٿيندي وڃي تمام گهڻي. ۽ آيو آهيان مان هاڻي هڪڙي هوٽل تان ڪجهه وٺڻ. مان هي ورتو آ هوٽل تان ڪجهه کائڻ پيئڻ جو سامان ڇو ته مانکي وڃڻو آهي. هڪ آ سو اڇا هينڊ ڪيري ٿو ڪيان هي هتي آهي يار. منهنجو سامان ٺاهي ٿو بيٺو شورمو ورتو اٿمانس. هن ۾ هاڻي رکندو. منهنجو شورمو پچي ٿو پيو هن مشين ۾ ٿوري دير ويٽ ڪيان. هلو سائين تيار ٿي ويو آهي منهنجو مال پر نه ٿوري دير اڃا لڳندس سائين ڪڍي پيڪنگ ڪري ٿو. Thank you مرحبا. هلو ته هاڻي جنرل اسٽور مان ٿورو پاڻي باڻي وٺان. السلام عليڪم. Water yes water water هي هتي مال وغيره پيو اٿو کليل ڏسو هنن جا هي ڪم به اٿو اسان پاڻي کڻنداسين پنهنجو هڪڙو ۽ هي ٻيو 5 اوڪي 5 ايجپشن پائونڊ ۾ هي به پاڻي هڪ بوتل ۽ هڪ هي ڪوڪو ڪولا مانکي ملي آ هي 35 تان سمجهو ٿا گهڻا ٿيا سمجهو اهي 300 ۾ هن ڏنا بس فارينرن جي ڪري هن شهر ۾ ٿورڙي بليڪ ميلنگ وڌيڪ آ انگريز ٿا اچن معنيٰ اسان وٽ اهو مال هيو تقريبن 100 روپئي جو پر هي مارڪيٽ اهڙو آ ۽ هتان جو سسٽم اهڙو آ ته هن مان 300 روپيا هي هڻي ويو. خير هي مان هتي زياده تر وڏي اسٽور مان وڃي ڪري وٺندو آهيان سامان اتي سستو ملندو آ ڪنٽرول پرائس تي پر هاڻي ٿوري مجبوري هئي جلدي ۾ وٺڻو هو سو ان جي ڪري بهرحال دوستو هاڻي مون کي ڏيو اجازت ٿورڙو آهيان جبل موسيٰ تي به وڃڻو آهي ماکي صبح سوير ۽ هاڻي ننڊ ڪيان الله پناهه ڏي ٻيون ڪي اهڙيون عادتون ته آهن ڪانه جنهن جي ڪري رات جاڳون پوء ان جي ڪري مان ٽائيم سان سمهندو آهيان ۽ صبح سوير اٿندو آهيان ۽ وري قدرت کي نيچر کي ايڪسپلور ڪندو آهيان سسٽم کي سو هاڻي هلون ٿا پيا هل پنهنجي هن سان منزل جي طرف وڏي مهرباني هڪڙو دفعو ڏسي وٺو توهان.